arintan buu ka dhalisay ee lagu qabsaday ninkan wadaadka dhalinyarada ee la yidhaahdo Ibrahim Ciyo ma aqaan anigu markii ugu horreysay magaciisa ma qalayo wey hor qaban horan uma lahayn laakiin mas'alada wadaadka lagu qabsaday iyo waxa uu sheegay iyo qaabka loola tacaamulay yaan doonayaa inaan dul istaago annagoo ku salaynayna qodobadii haddan soo sheegay laba arrimood baa uu ninkaasi ku qoraalkiisa ku sheegay facebooka waa qoraal yaroo koobanba qodobka koowaad wuxuu ku sheegay sheekha kutubtiisa in ay ku jiraan waxyaalo shareecada khilaafsan oo shirkiyaad iyo khuraafaad ka mid yihiin nafcina aan lahayn baadi iyo khuraafo inay ku jiraan kutubtiisa qaar ka mid ah ayuu tilmaamay qodob qodobkaasu ah sheekha gaala muusan dhihin sheekha lafahantiisana muusan durin sheekha muuse caayin laakiin wuxuu yidhi kutubta sheekha khaladaad baa ku jira soo qodob ma qodobka labaadna ninkani wuxuu yidhi waxaan ka baqayaa wadaadku markuu dhinto qabrigiisa in la caabudo waad arki doontaan buu yidhi magac siyaaraa lagu caabudi doonaa magaca barakaysi baa lagu caabudi doonaa iyo lagu baryi doonaa waadna arki doontaan buu yidhi hadalkiisa marka la soo wariyay labadaas qodob uu ka koobay labada qodob maxay istaahishay qaabkaysa ahay in loola dhaqmo qodobka hore cadaaladdu waxay keenaysa ninka waxbuu sheegtay wuxuu sheegtay in la yidhahdo cadee nabiga nuux wuxuu yihi sallallahu alayhi wasallam albayyinatu cala almudda'i ruuxii wax sheegta waa in caddayn la weydiiyo kutubta sheekha shirki baad ku sheegtay soo ma khuraafaad baad ku sheegtay khalad baad ku sheegtay mukhaalafaad baad ku sheegtay gartu waxay ahayd cadaaladduna ahayd inaan lagu qayliine oo xidha iyo qabta iyo erya iyo inaan la dhihine in la yidhaahdo cadee xaggay ku taallaa soo ma miiska soo saar oo laga warsugo laana nebigeenna saa u dhaqmi jiray salawaatu rabbi wasalaamu caleyh haddii ruuxa uu khalad galo oo khaladba uu muxuu ahay lagu arko markaaba lagulama boodi jirine rasuulku wuxuu dhihi jiray sallallahu alayhi wasallam war maxaa dhacay war maxaa kuu geeyey war maxaa dhacay waxaad garanaysaan qadiyadii xaatib ibn abi baltaca saxaabigii jaliilka ahaa yacani nebigeenna sallallahu alayhi wasallam markuu damcay inuu maka ku duulo oo quraysh intay ballantii ka baxday duulaankii uu isu diyaarinayo ayuu xaadib yare ka mid ah ka war helay inuu nebigu duulaan u socdo kadibna sirtii nebiga caskariga ahayd sirtii amniga ahayd oo inuu duulaan raba ah ayuu xaadib intuu waraaq qoray oo naag u sii dhiibay ayuu reemaka gaaladii nebigu ku duuli rabay buu waraaqda u diray oo yidhi maxamed baa idinku soo socda duulaan baa laidinku sooya soo sir nebi maah nebiga sallallahu alayhi wasallam waxyi baa u yimid waa loo sheegay markiiba saddex saxaabada ka mid oo fardoolay ah buu diray wuxuu yidhi ordo oo meel hebel markaad maraysaan naag baad arki doontaan halkaa neef geela saaran waraaqdii wadda ka soo qaada way ordeen fardahooday qaateen say u ordayeen meeshii nebigu sheegay rooda dukhaakh ayay waxay ugu tageen islaantii oo sii socota oo neef geela saaran naabal istaag way istaagtay waraaqda keen bay ku dheer waraaq ma hayay jir naa wada haysaaya keen ma hayo ratigii bay ka dejiyeen alaabteedii bay furfureen way baadheen way ka waayeen waxay ku yidhaahdeen annaguna been ma sheegayn beenna nalooma sheegin oo naloguma soo dirin laba mid ama waraaqada waad soo bixin ama maryahan kaa dhigaynaa waa ku qaawinaynaa laana aday kugu dhex jirtaa waraaqdii waa markay aragtay indha run ah hawshuna kululaatay ayay markii dambe waxay ka soo saartay waraaqdii timaheeda dhexdooda mise meesha guntiga meel bay ka soo saartay hooya bay tiri aa idinku dhacday dhaaf
وراقدي في سوقاته وراقدي يجوا وذا النبي جو كان صلى الله عليه وسلم النبي جو هذا وراقدي فري مش وراقدو حاضي بيبكس عتابة ورب الحاضي بويرة ورحاضي ورب حاكم كله وروح المحوي مركب النبي جو مدين صلى الله عليه وسلم وروا خائن سيرتي النبي جي سير عيدم ببحية قرته الله عزيه رسولك يرسل ورحاضي ورحاضي محارم كوجي محيط وحني مركز رسولك هيجو دك دكين ورتي كذا هيجو دك دكين وركي كذا يسوع وشدد أنت سانك الله قصد وادير تاعي سمارت مركب وحوى معها روح دو وحشيه جو إن مركب اللجو بودو أو دجال اللجو قادو أو النبي موسى عاين عندنا موسى عاينه كتاب خلت كوي على بويري ورخلت كشيك مالله سوغر ما خلت كعدين اللي يلاه دوا سلاسي أيه البينة على المدعي قرآن كريم كنا وحوينا بري إدي وحشيك إن اللي يلاه دوا قل هاتوا ها قل هاتوا برهانكم حجدي إنك هنا قرآن كوحوينا بري نبئوني بعلم إن كنتم صادقين هذا ذنو الشيك علم أقوى الرمى دليل سارة حجة كيانا عدايا قرآن كتاسو ينبري وإلا وحوي إن روح اللقل بوضو أرين كاسي ماءها دريق سحسن ماءها وعن وحا هذا اللي يقان الإرهاب الفكري بلنا الإرهاب الفكري يعني وحوي إن ليس عبسي قليو روح إنو با بريريه سي وركي سوحو قبر شكتب إن لعبسيو يعني هو أي اللوح اللي هنددو ولوحة تشكليو تا إيضا ما سحسنة تاسي وقضو قضو كاللبات وذات كوحو الشيخي وكتبت الشيخة إلى الملاحظات كتيران مرهوم بها من سواء خلق وحبنا بعدين تشوي وكتبت الشيخ وكتهي أنكم آخرين لعل إنو آخرين وعليه كرتا إنو وحكم إذا آخرين وعليه كرتا لكن أنكم آخرين لكن وحي سورد قال كتاه شيخ هرتا تيار كا صوفية دا يدريقوين كا أيو شيخ واها أيو شيخ واها وضياش وضانا كمي دها أساقونا مقر سانا يو داتكونا واقصوي سامر هادي تهي دريقوين كا صوفية دا وحيالا فربادن ومد عقيدة دا تاباني وعبادة دا تاباني او قرآن كي السنة دا بخلاف سن ايال لغو هايستا وحبادن نهوري لو شيغي وحبادن للا شيغي دونو لعدين دون او قبورتا بريادا عبادادا وحي الهي لها او وسيلة انت توصل انت اللي ده هذو لسية مخلوقاتك وحيالا فربادن او لغو هايستو دريقوين كسوفية دا شيخو هرتا وحوو اها او ضيبو او اها هو هذا ويدعي كرتا إسوغ أو كتير سنة هدانا إنو سوحيالا قار كود قبيل وحصور تقلع تامر كي لغي يمادو وحا إسور تقشي شالي إنتان ديارينا كلمة ديارينا إن آن هلو شيخ قصائد دي أو كتغي نين وحو أها محو أها قصائد دي إيو الشعر كعربي غا إيو نظمي جيسا إيو كوفي عموها مركي قار كم إذا أيان هلي أو ير أدو تريا وحيالها مركة أشيغة يونيكالي لادو إبراهيم عيو وحكم بدا كجرة ووحيار لور بيدونا أركي واحد هذا وحيدين كشيغة مثلا قصيدة النبي كو أمانة صلى الله عليه وسلم قيبة كم بدا سيدنا إويالان وحوليه نبي قول الله صلى الله عليه وسلم متى تكرم بإصلاح عوجاجي ومحو خواطر تؤذي الضمائر ضعيفا كنت ذا جسد عليلي وليس سواك لي عون وناصر فأدركني وجد لي ذا المعالي بما يشفي الضمائر والسرائر وكن لي يا رسول الله حرزا من الأسواء باطنها وظاهر نكي عربي يقان وفهم نكي عربي يقولون أنا كوش رحمر رسولك الله عليه عليه
هذه أذ قلقلوا حيقة أذ يقو كراميسو توسينتير إيو قلبي قيقة خواطرت إذا وحا كتشرة إنا ذي قطرتو وضمير كيقة لبي وحانا هاي مد دبردران وضعيفة شير كي يقول هو شير ريه شير شير رمبان صاحبه يعني إلى صاحبه إذا أن أذيك أهين أو إي كالميني أما قعن إي في ذنب مجرد يقول هذا يا نبي يقول هذا صلى الله عليه وسلم وليس سواك لي عون وناصر إذا أن أذيك أهين نبي محمد كالمنا إيماها هيلينا إيماها إيد كلون هاي استوى مشرب، هو أوي الله، يا سواء لجويد يما أو شيء لها، يا ناصرة، يا معينة، الله، نبيك كوح سرية صلى الله عليه وسلم، إن دمورك جهل دوح ورشاق هو فأدركني إسوا حلال، إسوا قد، وجود لي إيد يقدر، يا ذا المعالي، ذا المعالي، يا ذا المعالي. مقامات كسركيلة هايو إسو قارو إسو حلال بما يشفي الضمائر والسرائر وحيالها قرصون قلبي جيك كتشرة وحدة وية إلى سو قار وكل وحديها يا رسول الرسول كلاه يو حرزا حرسي إنقو ميلان كورد أورسونا دون إسكو إلاليو أما إلاشي ما إنقو من الأسواء حمايالك أن يسجى إلى لي كذا ورصده باطنها كذا قرصون وظاهر يميت كم مقضبة وحنا موقت يميت قرصون با ماشان كجل لها إجا إلى لين لها رسول كله إيه نقبله وحجدي بتوي كلا عرايا سيلا لي يا سو الله ما طيب وعندون يا إيري كتشو أبان مرك وذا ذي ويل كلا ليردا إريدي ومال كذا صهاره، وكتابة الشيخ كذا جسيد يضو القرآن المقدس وحب خلت كتيرين وكلا، الشيخ أشعار تيسي قاركم يدوه، مين خلدني؟ مين خلدني؟ يا مسوي خلدنا ما دي كردان، خلدنا، هو خلدنا، طيب. سيدو كلي قصيدة يرو غابان او ايادان دور بيدا او ايادان عن هلايو شيخ او كتيري اي محوه موليد كالنبي صلى الله عليه وسلم احتفال كا دماشات كا اسمات كا لوسم موليد كالنبي صلى الله عليه وسلم ايان ايادان وحي كو اركي كاركي او بيد كما بدنا ايادا خلادات با كتيرا شرك ماها لكن خلادات علمية كتيرت مثلا وحا كتيرا بيش الربيع الاول النبي قول الشي أي وحولية هاي فاقت على سائر الشهور بلاها كلور لنا إذا كفض بضان يا من ربيع الأول بعد رمضان كفض بضان وأشهر الأربعة الحرم كفض بضان وامت مدلبات وحولية هاي هبين كي النبي قول رشي صلى الله عليه وسلم وحي كفض بضان تهاي ليلة القدر حقي كتالة ليلة القدر قرآن كان نوشه هبين كفض بدين سنشري خير من ألف شهر هبين كي النبي محمد الشيء با كفض بدين ليلة القدر حقيقة تالا وذات باهر تيجري لكن إساقنا واخل دمي وحكى لتو كم ذا عدي موليد كإنكرتا ويل له وويل له وطبا له هلاك هكول لعو وهلاك هكول لعو وبلاية هكول لعو آفة هكول لعو نيكي مولد كيكا وروا مسألة مرن كتيري سيدنا حوق بدن يا سيدنا ايغو حوق بدن يا سيدنا ايغو قم بمضان تهاي نينك كوكو خلاف سنة ويل ايه طبا ممونا وحاكم اذا دعوة الاجماع على جواز الاحتفال بالمولد عيري علماء دور نمبا اسكرر عدي مولد كينو بناية واح اسكرر عينا مجرو علمية عامة واللوكسوية يعني مسألة خلاف ايه مرن بدن كتيرايت إلى وقت هوري إلى هذا خلادات العلمية كمت وحكم بذا عدة موليد كديدا إنه إلى هذا شيخه إسكار أفدليل ما هي يدوى إسكار عادي إنه إلى هذا حشاد نمله ألا كعبسي نمله حقا أمه كان سمو
وعلماء ووين أجلاء وترضى أن الكوبي كريم بموليد كديدو الشافعي عيد والبابا له حشود مين الله هين مياه الله كعبسين مين الله هين مياه مركا وحوي وحن يين قهر سيسنان انتدى استاهروك له لكن ودور بيدو موليد كو كتيري وان هذا محوه ميلكو أرك أيا يجنا وحاسي كجرا مرة نواد بان مركا كوحي ليليا خلاداتك كتابته كجرتا أما كتابة الشيخ أما الشيخ كله أما وذات كله كجرتا إلا براروا تيو ومد الله شيخ ولي رادوا خلادات هاي اللي سكيلا ليو أساقع دنتي سوي الشيخ ومد يدين تيدنا دن بيوتاه عين ما هفلقا دنا ما لنك ساقو قاتين أبو خلدي سو قدو ما لما قدو بان كشيخني وحاقو كشيخي وذات الشيخ كشيخي قضب بحو أها كتبتي صحبها كخلد صوما قضب كلاباتنا محوها يا قبر كيسا إلا عابدان كيابي طيب قبر روحا إن لوحد كتبو إن لعابدا إن لقبقاي إذا نبقى قلد با خلد ما هو لقبقي كرا وأنا الله بقي كرا ونبي محمد دا قبر كيسا وبقاي شيخين وبني محمد بكفض البدين نبي محمد بن قبر جسيل لعبدك بقي صلوات ربي وسلام عليه حديث أبو هريرة أحمد يغير كي صار بسناد قوي نبي صلى الله عليه وسلم حديث شر اللهم لا تجعل قبري وثنا إله قبري كصنم لعبدها كدجن لعن الله قوما اتخذوا قبور أنبياء مساجد لعن أدي له كل عضو ضد نبي يدو ذي قبور تو ذي مساجد كدكتي مالي كل عباد سدان لعن أدي له كل عضو نبي قبر جيسا إن سنم لعابدو ونقضو والنبي محمد صلى الله عليه وسلم كبقي شرو إلهي بويدي سجر إله قبر جيسا سنة لعابدها كده حديث كعائشة سيدو كالي وحي لها عائشة نبي صلى الله عليه وسلم في مرضه الذي لم يقوم منه حنونك نبي قوصن ككعين وكو غيريو دي وحوليه شري لعن الله اليهود اتخذوا قبور أنبياء مساجدا يهود لعن دي لها كل عضو مساجد قبورتي النبي ذي ميل يكوي بعد إستاني مساجد كدكتين عائشة وحي تري ولولا ذلك لأبرز قبره هذين التاسي تري لهين نبي قبر جيسا بنان كالاقا دقي لها خشي أن يتخذ مسجدا قبر جيسا إن مساجد ميل عبادة لغا دكتو نبي كبق صلى الله عليه وسلم أما الصحابة دا كبق في رواية ساس تراتي دي صحابة النبي وحي كو آسين قل كي حاس كيس عائشة قل كيسكو آسين ميل أسطران بيه وإلا قبر النبي والعابد له هل كاسا إلهي كو إلالي صوما حدي النبي محمد كبقى قبر كيسا إلا عابد وذات دنت قبر كيسا إلا عابد إلا كبقى محادا بيه كترة أنا دو ويدي إلا إلا دور شيخا قبر كيسا الله بقى نين كي إلا هذا محادا بيه لكتك من النبي محمد بكفض البدن صلى الله عليه وسلم وحيالها سوى حيالها تلمان بيو غلوبك إيا حد قدبك عدالة الرضا تلمان بيو عد والبا الله بقي كرا إن قبر جيسا لقو في تنوبة إساقر لقو في تنوبة كان الله لقو في تنوبة كرا كالإنتان قبر جيسا لقو في تنوبة كرا أرين كاسينا أيضنا سيداوي وهذا الكاسي هذا يعني وحوي عبل أم خلد ما إلا إذا روحا قبر جيسا أيان كبقيا إن لقو في تنوبة waxaan inta ku dareya salaada marka sida loo dhigo en hadii la yiraahdo culimada waan la yaan lacayn waa sax culimada yaan lacayn ya aflaga deynin wasa in la kala saaro wixii khalada saxidiisa iyo cayda in la kala saaro waxa salaaga marmaana qaacidada culimada yaan lacayn إن نقطة قاعدة عام أهو لقد دايو لتشيفيانا بنان لتشوشيانا بنان وذا دا انت طريقة إذن الله ما تابن كرو كوة كرانا أفري الله تنسى حل عايو وذا كيغا مركا الله تابتنا علماء ما حال الله تابن أيه أو كوة كلا علماء ما هميها يا الكيل بمكيالين بالي لاده لبا حال بيك بعد هاي ستا من أضاء السوق بيك من أضاء كادوك بيكتا وامد إلهي كتل ما يمويل للمضففين الذين إذا اكتالوا على الناس
يستوفون وإذا كالوهم أو وزنوهم يخسرون مركا عديك كوكو صاحب ستاين واد لميزاني مركا يددك كوكو صاحب ستاين واد لمي يا وامد القرآن كده وعدالة درة المامي مركا قاعدة حلمة دورنا وضا مري يا ميين السوشيال ميديا ميل والبلو أولين ودا دا السوفية دا أو عي يا أفلاجات دو يا جاليسين بأوجي سنة يا ودا دا السنة دي سلفين وين ميل والبلو أول يا ما حا كوا نبني يي كوا نديدي كوا سكرنا في كوا نولا كوا دنتي أي سيدي لدون الله عيا ولا جاليسيا يا dadka ugu daran ay ku xad gudbaan oo caayaan afla manaabirta la saarayeen sheekh maxamed abdullah baa kamida sheekh maxamed ibn abdul wahhab alayhi rahmatullah hada media social media la socotaan wadaad waxaad arkaysan dhahaya maxamed abdul wahhab baan raaci diintii nabi maxamed oo rumaysna wa fir'aun baan raaci nabi maxamed diintii soo rumaysna fir'aun iyo sheekh maxamed abdul wahhab isku meel dhigay ورمحان عبد الله ما هي المياه يا حلقة قورية كجها اللي دونا شو محا عبد الوهاب يو أها محاصل لكم ماجي يا محال لكم ماجي وإذا تد محال كجها ماجي وحلقة صوصعته تاسد كوك عن دونها لكن علماء ما هي المياه قار كود مرابير توحي كلي ينكر عبوها وهي موسى الله هو يلعب أبو موسى الله manaabirtay kale yin qaar badan oo kamid ah muxuu ahaay muxuu ahaay nabi uu sheegtay wax yaani wax way laga yiqsoo waxa kamid ah oo social media ha wali baad ugu arkaysan walma hadmiid isagana wuxuu uga yira iska qaadireysan oo marqaansan oo ku haya wahaabiyadu waa murtadiin gaala ah ha bali ashhadi thaqalani dakwahi bali ashhadi thaqalani isii jinni mahkamar qaati ka xeen وهابيض ومرتدين دين تكبع حتى هذه أشهادا هيام بله يا ورمحات كأقو قيلين ويدين وهابيض متقنا وهابيض وضدك السنيين تي السلفيين تضدك دعوة التوحيد قبابي وهابي ويقنا هاي يقول الله وين بحين ما الكوا مرتدين قالا لي قودا بنان يا كان بعد قبت وقوع عاي علم ما ميا كايمو قار بدنا كم ذو حي قال السين الشيخ الإسلام بن تيمية عليه رحمة الله وإمام عالمه قار كم ذا صحابة النبي حاسس كي النبي عايان وقوة دريقوين كم ذا لكن شيعوبي والسوشيال ميديا كتيرة وينه هبل ينه هبل اللي يقانو وقار كود انتو بدنا وحي كتجان كل الكي كتجان وينه هبل ينه هبل اللي يقانو dariiqooyin kale ka tirsan ila hadana waa ka tirsan ayagoo shiicada muxuu ahaay meelahay caabudaan xilliyada muxuu ahaay karbala iyo najaf iyo dhulka ayagoo yaacaya waa kan media ay ka soo baxeen waa in hebel inay waa la yaqaan nabiga waxay caayaan xaasaski nabiga sallallahu alayhi wasallam saxaabada gaalaysiya way ina dhex joogan waligii suufiyada dinay ismi aragtay qaqabta iyadoo leelay ismi aragtay dawlad lagu direey ismi aragtay war saxaabadii nabiga ku caayay xaasaski nabiga gaalaysiinay ee tag tagan maad wax ka qabataan inta dwiil dan yara oo muxuu ah kitaab akhlaad ku jira aad isugu tagaysaan oo aad cirka la aadaysaan yaani cadaalad darro waay qaar kamida waa dhawid waa ki magaalada kalkaxiyo nabiga sallallahu alayhi wasallam nin ku xad gudbay oo yaani istihzaa iyo jeesjees ku sameeyay waa ki ummadu ka wada qayliday ee ayay inta la qaaday difaaca loo galay kadibna inta la qaaday maxkamad wahmi oo maxalla la inta la saaray la iska siiday Soomaali marka waxaas ilix joog war dadkani markaad muxuu ahaay ay dariiqadaada yihiin oo xirtaada yihiin oo xaqaaga yihiin wax kasto ay sameeyaan waa awliye ilaah ki aan kula dariiqada ahayn oo xogaa yar markaad ka heshaan cirkaad la geli adar waxa weey culimada hal ixtiraama ama wada camim ama bahasha waxaad ka dhigtaa wax jeebkaagu ku jiro kaaro ninka doontana aad siinayso ninka doontana aad u diidayso arrinkaasi arrin saxsan ma aha si cad ayaa waxaa dhacaysa xataa nabigeena lagu been abuurto sallallahu alayhi wasallam
وين في عنتها علمت يا حامض إنك قال قرتان علمت يا حامض إنك قال قرتان نينكستا وانتم صوفريستو تلفزيون صوفريستا ما ميديا كه الله آيات شجع ما حدث شجع علم ما إسكت عفوا إذا كل علم الله بين أبرتات كه الله يساني نبي محمد بالله بين أبرت صلى الله عليه وسلم وذات كان هر كأه هل يهبين بمالنا نين سارا مالنا كوح سارا السوم وليلا هذا الكيسي قدن بي هذا الشيخ أو كد دفاعي هذا الكيسي قدن بي بل في صدا نبي محمد وكما رابورت صلى الله عليه وسلم إنك وذات بان قال لين رسولك وحو كشيغي حديث أويل وحديث أوليها رسولك وحولي من لم يحزن بموت العالم فهو منافق روحا لمركن نينك عالمك لمشديس روحا لمركن ومنافق بالنبي محمد يقول وانا بين عليه نبي محمد مدهم حديثنا معه أساقو ميشا تاغن بودتشير يا نبي كوبين أبو رانيا صلى الله عليه وسلم برتا او تاغن يهبو أبو رانيا مركا سولي رسولك يهدي صلى الله عليه وسلم مركا رسولك يبقى لغو بين أبو رانيا حقيقة جوغة عددك لبرك حقيقة وداد جوغة حاليا مركا حيقو بهانتاه حديل إليه علمات هلا احترام أفلق عدد هلا الدوجي حد قدوك هلا تشوكتي قاليسين تهلا تشوكتي هلا وددتك ورن هلا قدقو أذيقاس كحالة هيا أرنتاسي كحالة ينا هرموت كنقو لكن لتشيفيانا بنان لتشوكيانا بنان عدالة الرضا نوعا سوك ليتا أنا قاني أنكو كوكتونون هر أردنا معه مناسبات ما چرتو وذات كاسي وسو استاغو إلا أما شخصي بساريه أما كوح بساريه واخ كلام وما بحضر حتى مناسبات كقار كود وحن ليا وحا كميده مناسبات كقار كود وحتى وسن فهم سنين بين واخ لوغو تلغلين وحا كتم بدنيا وخي اسغا سارنايو مركاسو مناسبتي وخي لا دردريسا انو مخو اهي ودد ماغو با دوي دولتو وخي سو كانت علماء الصوماليات وميله بدن ليسا كان دولتو قودوباي رتو علمادو اني كا هادلان او قاما كسو ساران ددك ميشا جوغاي دريقوينك صوفيادا وا لغا بديه سومالي علمادهدي با جوغتاي ان بدن او كميد محالو تا دولتا ودتا فدغا ماي ربتا wadaadada inta la isu ka horay wada hadlaan inay masaa'il iyo go'aamo soo saaraan meeshii waa intuu taa istaagay baa wuxuu yahay balaayo dhan waa wahaabiyada ka socota waa khawarij dawladdu sayay shaqaran bay zowrin kan qabta warri kan baabki meeshii wixii loogu talagalay buu burburinahay munaasabad kasta hatta munaasabad maleeda malaha meeshu ma u qalanta uma qalanto xagee joogta dadan ka male ninkii noocaa baa intuu markii soo istaago wuxuu leeyahay culimada hal daay ma aha sheekh loomaa culimada maxaa laga rabaa waradu culimada ma deys waa filagaadada ma iskadeys oo nabiga ku been abuuraysa ma iskadeys marka saxdana kaaga darane dawladii dadka ka dhaxeysay oo salafigu ku jiray oo tabliigu ku jiray oo suufigu ku jiray oo inta mid aanay ku jiray oo caamadu ku jirtay ayaa wuxuu doonayaa intuu amray inuu soo qabta soo qabta sheekh ay ganiga baa soo qabta war dawladdu ma aday ku shaqeysaa bisa dawladdu dadka ka dhacaysa waxay u baahan tahay dadku inay fahmaan miidiyahan uu inta wax la kiciyo la abuuro ina hor yaacna meehe waxay u baahan tahay ummadani hab nidaam iyo cadaalad inay hesho keeda caamiga keeda culimada keeda dariiqada keesa salafiga keesa tabliiga cadaalad inay heshay u baahan tahay ruuxa hororka ee dulmiga la wadana ii ilaahdo dulmiga hororka jooji arintan doonayo inaan kaga baxo waxay tahay aan ku gabagabeynayo culimo sunnada iyo daacwada ku xisaabsan ayaa kamid ahaa ragii barnaamijkaasi dhexbooday oo mowjad u qaaday arinkaasina ma saxsanay waajibku wuxuu ahaa ninkastoo mas'alada ka hadlaya inuu jidkeeda mariyo oo ninkan kadaata la yidhaahdo Ibrahim Ciyow waxa uu sheegay inay culimadu hubiyaan intaysan maagin intaysan weerarin intaynan maraabirta muxuu ahay ka tashiirinin waxay ahayd inay hubiyaan oo yidhaahdo bal wuxuu sheegayo warbalkeen in la yidhaah laakiin dariiqooyinkii baa kacay wadadadeenna waa horboodeen wadadadeenna waa sii horboodeen waa sii hor ordeen oo jidkii iyo muxuu ahay dhabihii bay u sii hor ordeen arin saxsan maahayn sawaabku wuxuu ahaa
إن موجود الهور أردن ويا هندمنا سيدا هذا واحد شرا سوشيال ميديا حالة بالله أبورا حالة بالله أبورا إلك عيي يموجود كعدي أيه دت فربضان أيه محوا هاي أين الهور يستاجي كرين أما كهر تجي كرين وأنا مرك وين وصدات راعيو وذات بدن لو حركة مرك موجود إسكوا ضطو ضاد كإسكوا طو أنا ما يديه كرين وذاتو هذا أن خلط كم ما يديه كرين وأذن ديدي كرين إن عوج يستك لكن خلط كصعود إن المجامل يسوء وأذ محوا هاي قرب بودو وأذ كهذا شو أما آموس أما خلط كتشوشي لكن خلط كصعود إن أذيك قيب كسر نقطة تيهر بوداي مسألة سخلط واحد ما أنا أهين هديك أنبياء ذا هي السلف كما أهين ذاتك التكفير كوضا ذاتك حمان توضا ذاتك خلط كوضا ذاتك حد قدب كوضا نكو دوني ها هذا وين شو تليله وح هذا وياهن آذو بدن واجي هروح على ليش شري وذا دهن محوها السلفيين تاع أيا وح تكفيرية أو كاليسية لكن حقيقة واحدة حديق قل ين نوع سهل كاس اللي قلته ميتشري بحق أو بباطل هذا وح كدر يودي بدلي صوفية تكفيرة صوفية تكفيرة يا صوب حضي طريقة تكفيرة وذا ده طريقين كا أو هذانا تكفيرين أو وحي يجا عن خلاف صن أوردن اللي قاله ين وهايس إن بدنا كم بدنا السوشيال ميديا واتقارجها كوحيب الوا قالوا كوحيل محاهي دي قوضو بنايهي كوحيل بحل اللايو يعني دي قوضو بناي سانايا او تكفيركا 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 لالادق اللامي يو قريقا وطاي اي محاهي خارج قلليه اي كان ضوائف رب وحل لوحي سيكا سهر تشيدرون اني قاليين وحا يستاي محا فرق قول حيويه كاسي قريب وطاكا نقريم وطاوا ايدي دوني هكاتيمات سلفي هكاتيمات صوفي هكاتيمات ايدي دوني هكاتيمات سيدي دبا أمدن مسلم كا اي دين تليه إلهي الرميسان آخر الرميسان عدة قالي سيني ساي او دين تكساري ساي وإني تشيد كيدي أمرت وإني دليل كيدي دريق كيدي ضوابط ديدي شروط ديدي إهلنا أطاها مسألة دي كهلش هدان سيدان ليهلي وحان نقونا إنا أمد سودة قالي سيسا كابد ميدبا ميدكا كلا قالي سيو هول اسكو قالي سيو هدين ليس قالي سيو دين تليس كسارنا تلا بد حكت واحد أوجان إنسان إندى قلب بنيسته أو مركزي برتاليس كعصر لأن ذات كواحد كلا إلالين يا وحوي روحاني مركات رميسان تأينو مسلم يه ليكي سحران كا لكن مر بهذا دين تكسر توت قال إيشي سو معناه ذو حوي ليكي زوي بناي هوا هل كان مركل قاعداي وما ذو هل سو حوي كشرت مركي إني دين هاني سليس أو نيك ذات كقال إيشين يا بمعنى لي قدين وبناي ها كحيق أرين كاسي مرك وحوي آد بوياهن أصاب بدنيا وحنا كنا يحناقة إيوه حسدة إيوه إسحكمين لأنت إيوه عيلك يحقد جفرها بدن إيوه عن هذانا أين لسحون لك عبسي إسحكمين تو أين لسحونين وحنا كجبح يكوج بجبينية مسائش نوع عصو كلا وحنا ليه هاي نينا كوه الرحم ميس طريقة آت هاينا كنا كوجين ميسو إله عذاب كسر كابد بعد ميس سلفي بنا هاينا ميل كوجين ميس طريقة أنا هاينا ميل كوجين ميس إخوان بانا ملكو جين ميس تبليغ بانا ملكو جين ميس كوح ملكو جين مايا وحا ملكو جين يا عقيدة دادنا الصحو عبادة دادنا الصحو نبي محمد نهان نقض صلى الله عليه وسلم حدا أدراعيزو كتابك إيا قرآن كان ضي شكر لغو عبادة دادنا الصحو عقيدة دادنا الصحو إلهينا كوحر تبارك وتعالى انت أساكو أنفعي لكن طريقه هي كوح هي جروب بانك ترسانة ملكو جين ميس عدالة دادنا هلوقود دادنا قلو سوشيال ميديا هي وحكا صحودنا مرر فلا بدن موجود ده ده إيو دبيله هذه دادت كودا هذا اللي سجح كميو إيو أويان لهرب بودي هذا بالله التوفيق صلى الله وسلم وبارك على النبي محمد وعلى آله وصحبه وسلم.